ਕਿਹੜਾ ਮਾਡਲ ਹੈ ਜੀ ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਨੇ ਚਾਰ ਮਾਡਲ ਹੈ ਜੀ ਇੱਕ ਛੱਤ ਮਿਲਣ ਜਨਮਨ ਨੇ ਛੱਤ ਜਨਮਨ ਨੇ ਪੈਸੇ ਦੱਸੋ ਅੰਦਰੋਂ ਪੂਰੀ ਪੈ ਗਈ ਪਾਵਰ ਸਟੀਅਰਿੰਗ ਵਾਲੀ ਹੈ ਏਸੀ ਹੀਟਰ ਚੱਲੂ ਇਹ ਜਨਮਨ ਐਕਟਿਵ ਹੈ جناب ٹھیک ہو سی ٹھیک ہے ٹھیک ٹھاک لا جو کتے جے گڈی 6 لاکھ 20 ہزار روپیہ ساڈے جی اچھا گڈی کیتی انہاں ایتھے کس طریقے لے اوناں دی بولی کراں ہاں جی ہاں جی ایتھے ایتھے لے او ایتھے ایتھے مکوانا نہیں ایتھے آ جائے گی گڈی ادھر آ رہی ہے نا گڈی ہاں جی تو سیدھی ایتھے اندر لے او میں تو کوانا سب تو پہلے تہاڈی 6 لاکھ ਸਰਦੀ ਹੈ ਬੰਦੇ ਡਰ ਰਹੇ ਨੇ ਹਾਂਜੀ ਤੁਸੀਂ ਬੋਲਣਾ ਤੇ ਗੱਡੀ ਮਿਲਣੀ